ਭਾਈ ਮੁਹੰਮਦ ਅਰਸ਼ਦ ਫਿਰਦੌਸ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਲਾਮ ਕਰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਬੜੀਆਂ ਕਾਫੀ ਸਾਰੀਆਂ ਤੋਹਫ਼ਿਆਂ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਸਲਾਮਾਂ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਸਾਲ ਹੁੰਦੀ ਹੈ ਅਕੀਦਤ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਦਫ਼ਾ ਫਿਰ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਆਪਣੇ ਇਸ ਇਲਾਕੇ ਕੀ ਖੂਬਸੂਰਤ ਸਲਾਮ ਖਾਨ انتہائی خوبصورت پڑھنے والے سنا خان آپ کو صدا دینی ہے تمام حضرات عقیدت کے ساتھ آپ کا استقبال کریں گے۔ بس میں نے دو ہی شعر پڑھنے ہیں، زیادہ لمبی چوڑی حاضری نہیں، تو عقیدت کے ساتھ ذرا پھر بھی یہ سبحان اللہ۔ میرے بابا فرید کا نوکر بولے نا سبحان اللہ، میرا بندہ سلطان باہو کا نوکر خاندہ راؤ بھی بولے سبحان اللہ۔ ਅਸ਼ਾਲਾ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਹੱਥ ਚੁੱਕ ਲਏ ਜਾਂ ਨੌਜਵਾਨ ਦੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਇੱਕ ਹੱਥ ਵੱਜੋ ਪਹਿਲਾਂ ਦੂਰ ਬੜਾ ਉੱਤੋਂ ਸ਼ਾਮ ਪੈ ਗਈ ਮੈਨੂੰ ਪਤਲਾ ਤੇ ਠੇਕੇਦਾਰ ਛੱਡ ਗਏ ਮੇਰੇ ਬੇਟੇ ਛੱਡੀ ਮਨਾ ਲੈਣੀ ਬਿਨਾਂ ਪੈਸਿਓਂ ਮੈਨੂੰ ਪਰਿਵਾਰ ਛੱਡ ਗਏ ਉੱਥੇ ਬੈਠ ਕਿਨਾਰੇ ਕਿਥੋਂ ਕਰਵਾਇਆ ਕੀ ਹੋਇਆ ਕਿ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਵਿਚਾਰ ਛੱਡ ਗਏ ਉਸੇ ਵੇਲੇ ਇੰਡੀਆ ਨੂੰ ਬਾਜ ਮਾਰੀ ਅਮੀਰਾ ਮੀਰਾ ਆਏ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਬਾਲ ਛੱਡ ਗਏ ਅਸੀਂ ਭਾਈ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਸੁਣੋ ਮੈਂ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੇਵੀ ਚੋਪੇ ਬੋਲਿਆ ਨਹੀਂ ਉਹ ਬੰਦਾ ਹੁਣ ਬੋਲੇਗਾ ਕਿ ਯਾਰੋ ਕਦੀ ਕਦੀ ਰਾਜ਼ ਮੁਹੱਬਤਾਂ ਦਾ ਮਹਿਫਲ ਵਿੱਚ ਵੀ ਫੜਨਾ ਪੈ ਜਾਂਦਾ ਤੇ ਬੰਦਾ ਜਿੰਨੇ ਵੀ ਪੰਗੇ ਪੈਰ ਰੱਖੇ ਉਹ ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਡੋਲਣਾ ਪੈ ਜਾਂਦਾ ਤੇ ਪਹੁੰਚਣ ਲਈ ਮਹਬੂਬ ਦੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਜਿਸਮ ਰੱਖ ਕੇ ਰੋਲਣਾ ਪੈ ਜਾਂਦਾ ਤਕਬੀਰ آپ کی خوبصورت محفل منہاج مصطفیٰ جو کہ امیر المجاہدین حضور قبلہ بغداد جی خادم حسین رضوی صاحب کے سارے سواب کے لیے محفل پاک سجائی گئی۔ جناب عظیم عاشق رسول قاری عاشق صاحب ارشد ویرک صاحب اور بیٹا زین اور جتنے بھی انتظامیہ محفل جنہوں نے ان کے ساتھ مل کے تعاون کیا اللہ پاک ان کی کاوش کو قبول فرمائے۔ اس محفل پاک میں کثیر علماء کرام تشریف فرمائے اللہ پاک کی حاضری قبول فرمائے۔ مجھ سے قبل نبی بہن سنت شہنشاہ نقابت فصیح اللسان قبلہ ساجد انجمن صاحب ملتان سے پورا وہاں سے ماشاء اللہ آپ تشریف لائے، بڑی خوبصورتی سے آپ کی سرکار کے بارے میں حاضری لگوا رہے تھے، اللہ پاک ان کی حاضری کو قبول فرمائے۔ اگر دوست برا محسوس نہ کریں، چھوٹا بھائی ہونے کے ناطے اگر یہ چند دوست سامنے آ جائے بڑی مہربانی، اگر برا نہ سامنے بڑی مہربانی۔ اللہ سلامت ان شاء اللہ میں اپنے وقت کے اندر اپنے حاضری پیش کرنا چاہتا ہوں۔ تمام احباب ایک دفعہ سرکار کی بارگاہ میں اس کو محبت دینا درود پاک پڑھنا صلی اللہ ਸਲਾਮ ਅਲੇ ਕਯਾ ਹਬੀਬ ਅੱਲਾ
Oh,
Thank you.
زہر کو پیتا تھا بکر میرا قریب انشاءاللہ Oh, God.